تحصیل تمپ کے محکمہ زراعت کی بلڈنگ تباہ حالی کا شکار ہے۔ دفتر گزشتہ 16 سال قبل تربت منتقل کیا گیا۔ تمپ میں دفتر موجود نہ ہونے کے سبب عوام کی فصلیں تباہ ہو گئی ہیں۔ دفتر اور اسٹاف کی عدم موجودگی سے گزشتہ 16 سال سے فصلات پر اسپرے بھی نہ ہو سکا۔ عوام نے زراعت کی خستہ حال بلڈنگ اور محکمے کی عدم موجودگی کے حوالے سے وش نیوز سے بات چیت کی۔ شما گندگا ات چطور ایں، پرشتہ آماچیں شہرے۔ ادے منی وتی جندے ملک ڈگار درو مرتگاں، ختم بوگاں، ہلاساں۔ نوں بایدیں ما گورنمنٹ ءَ گوں اپیل کنیں، بایدیں مئے تاوان ءَ بکن کہ ما آیاں اڈ کنگ ءِ کوشش بکنیں۔ او مئے زراعت ءَ بایدیں اڈ بکن بداں مارا کہ ترقی، بایدیں ملک ترقی ءِ توکا برو، مئے اے ڈگار، اے اسپست بایدیں شر بباں۔ مئے تمپ ءِ توکا گوستگیں 16 سال ءِ توکا مئے محکمہ زراعت ءِ دفتر جو استیں، اے سک کچکانی یا ہرانی یا چیزانی آماچیں، پرشت ءُ پروش ءِ آماچیں۔ ایشی ءِ نہ بوگ ءِ وجہ ءَ مئے تمپ ءِ مچکدگ ءِ کشت ءُ کشارانی سرا بازیں اثرے کپتہ۔ ءُ ما گوں سرکار ءَ ہمے دزبندی کنیں، اے دفتر ءَ پدا بحال بکن۔ زراعت محکمہ ایں، شما وت بچار اشی حالت کجام حالتاں ایں۔ تقریباً 2007 ءَ چہ بگر تک روچ مروچی ما اشانی نہ کہ آفیسراں زانیں کہ کئیں، ما نزانیں اے آفیسر کجا ہاں، کجا نہ ہاں۔ بایدیں حکومت بلوچستان مئے زراعت محکمہ بحال بکن۔ اس مہنگائی کے دور میں زراعت کا شعبہ انتہائی اہمیت کا حامل ہے۔ عوام کی روزمرہ زندگی کا دار و مدار اسی زراعت کے پیشے سے وابستہ ہے، مگر تحصیل تمپ کے محکمہ زراعت کی جانب سے گزشتہ 16 سالوں سے توجہ نہیں دیا گیا، جس سے عوام کو شدید مشکلات درپیش ہیں۔ اہل علاقہ نے وزیر اعلیٰ بلوچستان، صوبائی وزیر زراعت، کمشنر مکران اور ڈپٹی کمشنر کیچ سے مطالبہ کیا کہ محکمہ زراعت کے دفتر کو واپس تمپ میں آنے کے احکامات جاری کریں۔ وش نیوز، تمپ۔